بسم الله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، كانت آن سودان درسي كنا برمسا أصول الثلاثة في شروط صلاة سنة شروط صلاة الرالي دبني أركان صلاة كيس جرا إن شاء الله رب نلافسه درسي الرا iddoo guyyaa kaleessa itti dhaabne irraa itti fufna. Arkaanu salaati, rogoota roga yookaan rogoota salaataa. Arkaanu salaati, rogni salaataa, rukniin salaataa, 14, 14, 14 jechuudha. San keessaa alqiyaamu maca alqudrati, dandeettii wajjin dhaabbachuudha. Dandeettiidhaan dhaabbachuu jechuun namni dandeettii hin qabne taa'ee, namni dhaabbachuu hin dandeenye yookaan ciisee yookaan taa'ee salaataa, bayaana isaa fuulduratti itti deemna jechuudha. وتكبيرة الإحرام، lammaffaan takbiiraa harramannaati, takbiiraa ittiin hidhatan الله أكبر duraasanii. وقراءة الفاتحة، sadaffaan faatihaa qara'uudha. Faatihaa qara'uulleen ruknii salaataa irraayyii, roga salaan ittiin dhaabbattu irraayyii. والركوع، jilba qabachuudha. والرفع منه، achirraa ol deebi'uudha. Rukuu'arraa osoo rukuu'arraa ol hin deebi'in sujuuda godhuun hin jirtu jechuu. والسجود، sujuuda godhuudha. على الأعضاء السبعة، humna torban irratti. Humna torban jechuun akkuma namni hunduu beeku quba miilaa lamaanii fi jilba lamaanii fi harka lamaanii fi adda yookaan kallacha. والاعتدال، qat jechuudha, ol deebi'anii taa'uudha. منه، sujuuda sanirra. والجلسة، taa'uudha. بين السجدتين، sujuuda lamaan jidduu taa'uulleen arkaana raayyi. والطمأنينة، suuta deemuudha. في جميع الأركان، roga hunda keessattuu suuta deemuudha. والترتيب، tartiibaan deemuudha. Tartiiba jechuun osoo jilban qabatin sujuudan godhamu, osoo sujuudan godhin attahiyyaan hin taa'amu jechuudha. والتشهد الأخير، التحيات yookaan tashahuda boodaati. والجلوس له، التحيات saniifillee taa'uun arkaana raayyi. Dhaabatanii hin qara'anu, attahiyyaan seerri isaanii taa'amaafi. والصلاة على النبي، rasuula keenya irrattillee salawaata buusuun, اللهم صل qara'uun arkaana raayyi. والتسليمتان، salaama lamaan gamaa gamanatti السلام عليكم السلام عليكم jennee ka baafannu sanii, sunis arkaana raayyi jechuu salaata keessatti. الركن الأول، rogni duraadha, القيام مع القدرة، dhaabbachuudha dandeettii wajjin ka jenne sun. والدليل، ragaan achirratti, قوله تعالى، jecha rabbii ol aaneeti: حافظوا، tiifadha، على الصلاة، صلاة صلاة، على الصلوات، salaatowwan irratti tiifadha، والصلاة الوسطى، keessattuu salaata jidduu, وهي صلاة العصر illee ni jedhanii, salaata casriiti illee ni jedhanii. Sun baaba tafsiiraa keessa jirti, yoo rabbiin nu fedhe suutumaan bira geenna. وقوموا، dhaabbadhaa، لله، rabbii keessaniif، قانتين، cal'isoo haala taatanii، يعني ساكتين، cal'isoo haala taataniin, takka dhaabbata bareedoo dhaabbatoo haala taataniin jechuudha. الركن الثاني، rogni lammaffaa, تكبيرة الإحرام، takbiiraa hidhannaati. والدليل achirratti حديث، ragaan حديث تحريمها، hidhannaan ammallee gartanii isiidha, التكبير، الله أكبر jechuudha. Salaata hidhannaan isii الله أكبر jechuudha. Takbiiraa taxriimaa wani jedhaniif takbiiraa waa namarratti haramsitu jechuun ba'ada sanii haasawuun hin jirtu, dhimma kan kee fixachuun hin jirtu, waa dalaguun hin jirtu. Eega sanii fuula rabbii kan keetitti achi deebi'uu malee wani biraa hin jirtu. Saniif takbiirtaa taxriimaa jedhaniin. وتحليلها، hiikkannaan isii salaatarraa, التسليم، salaama baafachuudha, salaammatuudha. وبعدها، eega sanii, الاستفتاح، du'aa'ii baniinsaati. وهو، isiin, سنة، sunnaadha. قول، jechuu، سبحانك، qulqullina keetii yaadaa sin qulqulleessaa، اللهم، yaa rabbii kiyya، وبحمدك، saxabaa haala taheen faaruu kan keetitti si faarsaa haala taheen، وتبارك، guddate، اسمك. Maqaan kan kee watacaalaa ol tahe jadduka guddinni kan kee walaa ilaaha haqaan gabbaramaan hin jiru gayruka si malee. ومعنى سبحانك اللهم، ومعنى هيكون سبحانك اللهم جتشورا أي أنزهك سقل قليسا التنزيه اللائق قل قلنا ملا بجلالك قدنا كيتين وبحمدك جتشون أي ثناء عليك سرت فارون هاجرات سرت فارون تهارا. وتبارك اسمك مكان كان كي قدت جتشون أي البركة بركان تنال ني أرقمتي بذكرك سيدبتشوران سيذكرونان أرقمتي. وتعالى جدك جتشون أي جلت قدت عظمتك قدني كان كي. ولا إله غيرك جتشون أي لا معبود جبرمان هنجرو في الأرض دتشي كيستي ولا في السماء سمائي كيستي اللي بحق رقاد أن نمني جبرمون جرو سواك سمالي يا الله يا ربي كيا. بعد سني أعوذ بالله من الشيطان الرجيم. معنى هيكون أعوذ جتشورا ألوذ نتيفما مغنتا بربادا وألتجئ ندبا وأعتصم نهدأ نكأبدا بك سي يا الله يا ربي كيا من الشيطان شيطان الرجيم جتشون المطرود دربما كته المبعد فكيفما كته عن رحمة الله رحمة ربي إرى. لا يضرني نميد في ديني دينك يا كيستي ولا في دنياي دنياك يا كيستي اللي. وقراءة الفاتحة فاتحة قرأوا جتشون ركن رقى في كل ركعة مر ركعة كيستي كما في حديث أكما حديث كيستي جرو لا صلاة صلاة ننجرو لمن لم يقرأ نمن قرأ بفاتحة الكتاب بنتو قرآنا وهي إسين أم القرآن. هذا قرآناتي فاتحان قرآن كيستي صدركا قداك أبدي جيتشو سورة تقونسون. وهي إسين بسم الله الرحمن الرحيم بسم الله مكا ربي تنجمر الرحمن ربي نمهن دافو رحمة قرآته الرحيم رحمة قرآته مؤمن توت إساتيف بركة بركاف مكالوف واستعانة كارسفنا داف. الحمد لله الحمد فارون لله ربي في الحمد فارون ثناء فارون والألف ألفافي ألي الحمد يجوسا واللام لام للاستغراق حمته راف تكا أفكيس سينسي سوراف جميع المحامد شوف فارو أسين إسا حمدي دا واني آ ألفافي ألين اتداول لمتيف أس بكورة كلمة عربة تفسير قلو سيني أبان كتابة لامي في ألي ويتوان تقرأتي سينتي استغراق أفيدي واني شفتي وأما فاروتا يهندنو ربي سيف ملجيتشو. وأما الجميل الذي إني لا صنع فيه وأما الجميل أمو بريدمني الذي إني لا صنع فيه إذا كيس أما لغرتني هر إني هنجر فيه إذا كيستي مثل فكي الجمال بريدماتي الجمال يوجن هر إنن أبو جيتشو جمال يوجن إرى الجمال يوجن إرى قوتو تأجيتشو معنى سن بريدة جيتشو. ونحوه وان كان فكاتو اللي فالثناء به ربي كينت ملي غرتني فالثناء به وان أكسي جمال أكجرني فارسو كن جيتشون يسمى نوامما مدحا فارو جدمي وامما لا حمدا حمدي جدمي وامم. رب العالمين رب العالمين جيتشون الرب رب جيتشون هو المعبود إسا جبرمان الخالق أوما كته الرازق نما هنداهو هرا كته نياچسا كته المالك موتي كته المتصرف المتصرف أولي قد غرغلچا كته مربي أوما كته جميع الخلق تكا والغيا كته جميع الخلق مر أوما دا بالنعم كانني إساتين العالمين جتون كل ما سوى الله وان رب مليجر هندنو عالم uumama. Wahuwa rabbi, wahuwa inni rabbul jamiici, rabbii hundaati. Arrahmaani irrahiim jechuun rahmatun caammatun. Arrahmaani rahmata godhaa ka ta'e nama hundaaf, rahmatun caammatun, rahmata wali qabattuu taate, bijamiici ilmakluuqaati, cufa uumamoowwan isaa. Arrahiimi jechuun rahmatan khaasatan, rahmata kophaa baatuu taate, hallanyoytuu taate, bilmu'miniina, mu'mintootaaf godhaa ka tahe. والدليل رجان أسرت قوله تعالى، جت ربي والآنيتي: وكان ربي انتهي بالمؤمنين، مؤمن توتاف، رحيما، رحمة قرآته جتشورا. مالك يوم الدين، موتي قيا جزاء، يوم الجزاء، قيا غلطا، والحساب، قيا قرماتاسا. يوم كل، يوم قيا كل شفتنا ماتوا، يجازي، غلطا قلفمو، بعمله، دلقا إسات. إن خيرا، يو خيري تهي، فخيرا، خيري أرقتا، وإن شرا، يو كشري كدلقو تاتي، فشرا، شر ما إساسا، همتم أساسا أرقتا جيتشو. والدليل رقان أسرت قوله تعالى، جيتش ربي والآنيتي: وما أدراك، مال تسبيسس، ما يوم الدين، وان قيان قياما، قيان جزاس تهي، مال تسبيسس يا نبي محمد؟ ثم إيغسي لما أدراك ما يوم الدين، مال تسبيسس وان قيان قياما جزاته سن إن بيتو ستهم نار أجي جري ربين كنا. يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله، جري إيغسي ربين كنا إبسا قد إفجتشو. والحديث، حديثني عنه رسول كنا رأى صلى الله عليه وسلم: الكيس، collee namaa jechuun yookaa qaruutee namaa jechuun، man daana، nama toohate، nafsahu، lubbuu isaa nama toohate، wacamila، nama dalage، limaa bacda almawti، waan du'a booda jiruuf ka dalage jechuu. Walcaajizu، dadhabaa namaati jechuun، man atbaca، nama hordofsiisee, nama jala oofe، nafsahu، lubbuu isaa، hawaaha، fedhii isii jala ka oofe، وتمنى، كهمته، على الله، رب الرتي، الأمانية، هويناتي تكامو كجيب درا وان هنجر كرب الرتي همته. ربي وتكن انقلو جنة سينا وما ركون قبو أن صلاته صلاة بعد كجري أمالي قرتني رب الرتي وأنا كسيسا همته جيتشو. إياك يا رب نعبد جيتشون، أي لا نعبد، إن جبروا، غيرك سمالي. عهد، كن بايلما، بين العبد، جدو قبرتشاتي في، وبين ربه، جدو ربي إساتتي، ألا يعبد، جبروا ربو، إلا إياه، إسمالي. وإياك نستعين، سين أرسفنا جتشون، عهد، كن اللين بالما، بين العبد، جدو قبرتشاتي في، وبين ربه، جدو ربي إساتتي، ألا يستعين، أرسفتشو غرغار سفتشو أبون، بأحد، تكون مات، غير الله، رب ملي نما بروتين. اهدنا، نقجلتي، الصراط، كراء، المستقيم، قد دابتا جتشون. معنى اهدنا جتشون دلنا، نقجلتي، وأرشدنا، نؤكيكي، نقجلتي جتشما، وثبتنا، نرقاسسي، نسبتشيسي. والصراط، سراني، الإسلام، إسلام مادا. وقيل، تكا جدامي، الرسول، إرقمادا. وقيل، تكامو جدامي، القرآن، قرآن جدامي. والكل، شفتنو، إسلام ما تأو صراطا، إسلام ما جنو، رسول جنو، قرآن جنو، شفتنو حقا، مرتنو دين جتشو. والمستقيم جتشون القدابتا، الذي، إسا، لا عوج، دبينسي تكا جلتين سنجر، فيه، إسا كيسا. صراط الذين، كرا إسانا، أنعمت عليهم، إسان الرتك أنانيتي، إسان الرتي تولا أولتي. طريق المنعم، كرا أنانيفمو، عليهم، إسان الرتي ورق أنانين قدامي نؤوفي جيتشو. دعائي كيس جرى جيتشو. فاتحان دعائي ولتك أبتي، أهدي ربي في جدو قبرتشاك أبدي، معنى هدوتو كيس جرى جيتشو. والدليل رجان قوله تعالى، جيتش ربي والآنيتي: ومن يطع الله، نمني ربي تولجده. Warrasuula ergamaallee ka tole jedhe, fa'ulaa'ika ormi sun maca annabiyyi maca alladhiina isaanan ancama Allaahu calayhim Rabbiin isaan irratti tola oole wajjiin tahan, min annabiyyiina nabiyyootarraa, wassiddiiqiina dhuga dubbattootarraa, washuhadaa'i warroota karaa Rabbii irratti wareegaman fa'a waliin, wassaalixiina gaggaarii namaa waliin, waxasuna waa tolee bareede. Ulaa'ika ormi sun nabiyyootaa fi siddiiqtotaa fi shuhadaa'aa fi saalixoonni rafiiqan hiriyyaa namaa tahuun, saahiba namaa tahuun waa tolee bareede. Rabbi isaa waliin nu haa